Du weißt, meine Bulli ist warm, dann ist der Bahn heiß in Mitte. اللہ من الشیطان الرجیم گلزار احمد ڈار فادر چھنا گل احمد ڈار بہ روز زال پورہ ملے بٹھی پورہ یت گو اس گامس مز اک حادثہ اک بچہ گو یم دنیا ونی کیا گھنٹہ برونٹھ اک دو گھنٹہ برونٹھ تمس نا علی محمد کاچرو مالس نا محمد اکبر کاچرو تو اچھ گورنمنٹس کن گزارش کران یت دبس مز یہ گاو ونکس اس اکبر یہ ناگ دبا ہو آز برو دہ پندہ وری اتھے پہ اہ کر گورنمنٹس کن سٹھا گزارش زاس 14 پٹھ تہ ایچ ڈی ایم صبس تحصیلدار صبس ڈی سی صبس بانڈی پورہ تہ گئے ان ون کہ ان دبن ترتو نریگا تھرو تہ میتس یہ دم حادثہ ام برو تہ گزرو اک بچہ سہ لگ بھگ اٹھ وہر اس ازک بچہ گزرو یہ شی وہر بچہ تو اس گورنمنٹس کن گزارش کران ان سان ایریا مز یو نظر گزر دی تو کن جائے ما پسپی ما یعنی ہم دب یت ونکس یت یہ بچہ گزرو ات دبس مز یہ شی وہر بچہ تو اس گورنمنٹس کن گزارش کر تم یہ خاص کر تحصیلدار صبس تہ دہی تری لٹ گمت تو تم کر دبن ہند کہ میتھ ہند